السمين غالي السر وإذا استقسى غني يوحر الحساب يتوشرين تفوس bon تنمرت نسوان نزف لون نزف لكن تندم سلامنا ندم سلامت ذي ربعة تغمر الدنيا أزاكي بالكف الوجه بالكف الوجه. bon هاد الصغير من هكا بين شطوح أتدكماسي واللي يرى اللي فوندون اللي يرى اللي كادياس واللي يرى تو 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 وا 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 تنجفد هادشي سنة شري ضرون les réseaux sociaux شري ضرون كاد نزوار ياسمينة ودنقارة نحمل ودنيني تنتقدر كان سود من المقدرة كان دنيتي كان تقدر يعني بعد أتنجي بعد ياسمينة أتعرض شطح بوليد نعرض ماشي غير كاين دار شطح شطح كفالنا شطح علاوة شطح بويت مانقلا شطح نيدر شطح كاع الدار ضربك شطح وبريجي يلا كان قرا شعر سرقام بدا فرحات اساكي يقجاني دا دم فرحات راك مديكاتنا ساكي طونك 15 ما جرب حدري ساد لا ميزون لا كولتور دو مود معمرة تيزوزو معليش اساكي اتشرد كان شطح باقي مازال لا ريستار زدات متي دارنون نتمنو متي دارنون راه دونك تمطوط وانا نكوني نزمر ناس ماريكا مع طب ولاش ندار سنت نكوني نزمر سنت تمو ربي الهم يوني سيزمرن هاد نوغال روني خدمنا بروش شتظني تشوراكو دي بروشين زاد مشو هنويك خدمنا بروش ابو بروشه تمطوط يسعى نرقز خدمنا بروش فهمت وهاد دقدنا راه كان يشطحنا راه كان لا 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 كيس يقارو شي كورني كتدينا ديريكت قارص محمد وحسن و و و و تبان 50 مغروين يتسوت يعني غني راه في شطح شو ركم ولا شي شو تخريق لا لا طاك فارينا سنين لا سينياتور نس نشطح طاك فارينا سيك قالك ماكس جاكسون كابيل تدينا ناس داوده محمد علاوي وانت ديريكت يمكن سيزيك يشطح إمو سروال أمك إمو سروال أمك كيف ما تنروى مو سروال ولا نتا يغنى في الشبع نتا يطيفارا وقادني وما طفل كيوت طاك فارينا شي كماصات الشضح بلا كتيفك الشضح محمد علاوي كما الشضح بلا كتيفك الشضح كل وسوسيتي كماصات تيفك هكا إمو سروال سويسيتي كماصا سويسيتي فواك هذا سيدنا سيس مش كان خير عاون مقنعة في الوهمة يعني والله عليه زمار يعني سول غاس شكاع غاس ماشي سولاس سولاس تفواكني شكاع غاس واحد ثلاثة نعسيك شي مدة جديدة نعاونك نتروحو يا تسوينا راه لا فيرغول أسنعاون دناوي كالا دناوي ناسيتو أسنعاون دير في ديماني شطوح شطوح لما فاتا ما كان يحس في مانيش ذا مقران مقران ذا مقران سنيق ربي ماشي ذا باش تحس دور ربي كي قاوت ما قلت ذا مقران سنيق ربي قراص وبروش وندوي مزران وادوي بروش اين كنت خدمت إلو كان كدي ديموندي اين مود الزمر دارا نعذين تخدم وزري غارا باش يموت كا 5 دقائق تقينات كيسقارن قال سور عمي روش ما كيست افيشي يدي زوزو قال سور عمي روش ما كيست افيشي يدي زوزو هانو قريبا دا ساعة ان شاء الله هكا اسمي قال عمي روش كوطا الماك اسمي قال عمي روش يتطاكي ما هو كل مديش كما فرحات مهني اجي كنت ولا تتفاصو كل يوم سمغرينس سنة كتصبغ سنة كتصبغ شو هكا الدنيا déjà جاك bloqué باش يسوفو راسك سوجي voilà bloqué باش يسوفو راسك سوجي فهم ضعط في الوهمة ثبت دا أقوى قوي قران كاين يديون كاين يدي نسمي ساعات في الوهمة قرا كقوقاو أقوى قوي قرا قرا يعني أتعوض داك وين مزران زعما ما كني دا شوي مزران ما كني تخدمض واش الجعرض ترقيقين كوذن ثاكي كالونسي كين جحارة ترقيقين كل يتمنى قالت يخدم انا شو يخدم ما يتشوريت jamais يخدمو يتمنى قالت شو يخمم les publications ni والو publication de deux jours لا صار 6 شهور غاشاك حمل نتاع اللاوا كيف كيف طاك الناس القبائل حنا واش ماشي des Marocains ماشي des تونسيين ماشي des ليبيين ماشي des روميان القبائل كيوتحونا طاك الناس القبائل كيوتحونا علاوا القبائل كيوتحونا ويتمنقلات نوفيرا ام كنو التحليل مسيشورا ازكا دي فغو ماينوث ازكا دي فغو ماينوث سي لما تبدا داس فرحت لما كيف كيف سنو سوجي كان يتخدم ادو غالا وكاع كاس نتعدى تتواصوص طويرار يدسن هكا سنع كان فوي مزران نهار والدفاع كاس سنة انا دينا الناس تدعلوا الناس اللي كان دمو سروال ارويت كان دمو سروال قال لك يتسق من وسال هكا ما الفو فروش باش كندي اديال منيس يعني ستان كابيل شو يخدم افروش دا افروش دا قشافين هنا تقرا زحمة الحال يا ربك يحمل الحال اكسا قشافين c'est pas la peine مثلا دا قبايلي c'est pas la peine justifier c'est pas la peine justifier هذا نظر كاين دا قبايلي يعني يكونوا les super kabyles فلان يعني تيف مانا نعم اني عاد كان في ددات وانا فرحاتك نادي هكذا قبايلي نعم داك انا كنت ذوي مزال انا كنا دينا هذا قبايلي اما داك ذو قواكي دينا هكذا قبايلي نعبو القبايلي كدا نكون هذا كون ديني direct قبايلي سعيد يمس قبايلي تهضري قبايلي اين خمعك خمعس قبايلي تخدم غير سوء النظام مي قبيتي تتكسر فوي مزرا نعيتك شفو فروش نعيتك فرحات مني هكا ادنو غير كان علي محبسني جبد الدايو تا كنت مطوس وتقرا على سميس جبتني كون عي محبس داكور جبد مجيد عقاد مولود جاب جبد داطاس لانو قاد السنغارة كان جبدي سند سان جبد عسن كي كان توسنن سما شو ما جبد عسن كي سما وكاع كي توسنن شكرت داس فرحات تسني برافو داس فرحات ما تشكرت سي دي سي 1998 فرحات ودي كيتيرا تمورت من 98 ودي تدي كيتيرا 2001 تدي كيتيرا 2002 jamais روح واخا معطوب jamais صور ديك غري معطوب jamais صور دوزكون معطوب jamais هضر داف معطوب يهضر داس مي يديو تبن سديرا يجبد اسم المعطوب la deuxième fois trois jours تسع مي تجبد خاطر الناس دايدس parce que شو عاد دايدس parce que y a témoignage باللي انت تلعب فوق قارون معطوب بشحال هي après انت la seule solution تخدم الناس معطوب يعمد نايتسكا ثروله عدد فرحات ثروله عدد فرحات تصونكي تهم فرحات on sait jamais لا كديري نازكا يزمر الحالة تدور ثروله عدد فرحات كتمسح ولا تصلا فيديو ولا تسا إذا فرحات في وتاك المطوس تجبد اسمش وجا ما تجبد اسمش المحالة تجبد اسمش وسكاته وتشكي وتشكيرخ أدنو غير كلا يمذنك أدنو غير كلا يمذنكني باش كان تعطي غير في الأول parce que راه يبقى كيدخل معاك باش تشوفو عويض وقاد يقارن كوني نخدم وثيقة نخدم غير فلان وثيقة نخدم غير فلان وثيقة نخدم غير فلان نتفضل les lives ديال ديال تيك توك jusqu'à 4 du matin jusqu'à 5 du matin تيكوا H24 تعيشين يا كازات كما صار ماشي في رمضان فضنا الدار كل يوم دا شو سنيقار وتحب لي فاش يلقى خدمة كل فلان واش يلقى خدمة الجينيرال واش يلقى خدمة كاين ساعة لا فيديو هناك هناك ساعة الفاميليوز البروكيرور هناك ساعة الفاميليوز البروكيرور تا ما كيستمي ولا عاد كما صا وعاد كما صا جبد عندي من سدان وات سيتي تو مي اسك ساعة شطرنيس ما هيتسك ما دوغ على غورس بالك سمانية كدوغ على غورس تكسا شطرنيس voilà استكشا ترنيس كاين يخمع ولا نديفي ça fait longtemps c'est 2019 كاين تخمع les défis ارتورا ني مي ارتورا مازال ونخدم على défi الدوالة في قدني كان مازال كان وقدني تسقار كاين يتمني دا général فلان تسقار غوري les relations avec général فلان تسقار وين نروحو تقعد اسقا باك لا تخدم راسين الفلان يخدمك الفلان داك باش تقيم كان هني يعني vraiment كيلقى راك مع الزين والكرمين مانيكس ماركيست ديقي مانيكس ماركيست نيكس ماركيست ديقي مانيكس ماركيست نيكس terroriste ولاش ni moins ni plus ولاش ذا يزاد يخص والسيد على لمن الى يوم الدين الى يوم الدين ثرودير نغو ثرودير راه كيف كيف ثرودير اولا وانا تيسمس مدني مزرق يا اخي روديت يصب ديك واحد 6000 دي صوب يكون سكدرا واحد 6000 سنة تصب لنا شحال تصب اون 99 الناس مال الا قصف كان كزعما سكنا باطايو كتونا ويتيام بيبي مال مدني مزرق سكنا باطايو الامير مدني مزرق الامير ثاني اللي برقله ما تسمى تدار برام ونما تقسم انا مدني مزرق دنيا ancien terroriste تقيم d'anciens terroristes نسنقا نخدمك général فلان نخدمك général تسمودوني فرحة مهني باش اسيني اثنا نوقدني اخدمناك الدولة مخلي الطا دي طا algérien تخدم les voyous حوايج زعما soi-disant تيدني تيدينا كان كان يعني الدولة يصوضن تستخدم les voyous سكتايا ايوا الدار ثاني مارسني من الدولة تقوى توكا كنت تستخدم يعني صنعت نسيس ما ونكيني وكذا كي تولات ندير les lives واش jamais ولا نودميش jamais سافو كفو profil ديال سيني كيني الدولة كيني الدولة انا دين باباك ياك الدولة انا دين باباك ça va دان وكشيني كيما دينا هكا الدولة سيسميوش nom de famille ما سني الدولة تهضر سيوني فغنا افريل نعوينا كذا le nom le prénom ma région et كلش non تفضي تيك توك اش فانكات تخدم على الدولة ونكني ونكني تخدم كدو تهضر تيك توك تدير نيك دولة كش ما تيك توك ناس نكني خير يا اخي احكى البردي رويال mais توالي غوسانك يتسوالو ثين كريم يحبس لي live ثين كريم يحبس لي live ثين كريم يحبس وكيعجبها حال يحبس اما راه كاين يحبس راه اما رد ما يحبسش ما رد يمكن يحبس راه هضره c'est privé ما رد يمكن والله ما يحبس يتمزل ديالنا mais الله غالب زرا كلشي كلشي bon دخل مع live ديني ضد داجي غادا هضره غاتو اك ديني غادي دي pas problème اك اكش ماشي دار الكاز تخدم اكش ماشي دار الكاز نعطو بالضرا دار الكاز كتخدم la page كدريض اكش تو بالضرا دار الكاز خدم دار live la page يا اخي تصفير يا اخي كشيني قرصني كيني فلان كيني فلان كيني فلان خدم live la page اشد على غورين عتريض على فلان عتريض على فلان باش توصلك فلان هذا خدمتي تكنس la page خميس la page شوكار اخذ ماني كيهوان الناس كذا شي كواس ما كيتوكسو سروال وترويره اسما كيتوكسو سروال وترويره خاصك شي طيطا يتوكساكو سروال الناس ودي عطاسك ترجلناك من كل يوم لمك فقطت لا تبرهنكم ولو كنتو صديقين فكسا مذوي ذاك يومنا ما تشد علي تا زفالي لايف نغا دا تيك توك يفوك اللايف تكفاتين تا تيم دا تيك توك جوست كان كتيفاني كان بلي كون كويس مينو سالوم سالومي عبد الرحمن بن دامش ساكن تهضر من نابورت كوا عسقلا كاينين كاين زا كيس كيس باس قلمورا ديال كاين زا كيس كيس باس تا كاين زا كيس كيس باس خيخ مواجي اخي خيخ مواجي اخي كلش خرطي اما تيلاوي وني ونتزوخونا كن لما وقعدني تقارنا كن ديك اللايف نغادي اللايف ونيني كلش خرطي كلش خرطي غوري كمجرد كلاب يعني تيديني غاتي داوده كمجرد كلاب. فرحات مهني فرحات مهني هاكو فرحات مهني ومشتقته يعني زعما دينا فرحات مهني ومشتقته. bon نتا كلشي راكم الدنيا كل mais هو قاعد يستخدم les mouches électroniques الماك وقاعد يتفني des faux pages نعاو قاعد يتفرن les lives نعاو قاعد يعاين باللي تفرن زفيرت الجزائريت تفرن زفيرت الجزائريت ادفغن انو دي attaquer انا attaquer les chanteurs ايوي مزران يا اخي كل وي contre contre الماك فوي مزران انوي دير من فوي مزران انوي attaquer فوي مزران انوي يهضرنا فوي مزران انوي يهضرنا في الكليب يخدم فرحات انوي يهضرنا فاش يخدم فو فروش اقوقاو انوي يهضر في لاس نولاش انوي يهضر ياسمينة يتمنقلات طاك فاريناس عميروش نتحداكم او ندير عندي في واير أنا غاس الزفير اسمي لو ما قلتو دي هضره في الماك اسمي قلي كات ديك les chansons قليل قليل واحد تيفهم اسمي طاك فارينا شو بغيت دي قيمة طافرينيس كي نجي شوية algérien سكواسني داغرين فلاس وبغيتي دا طافري قهوة ديوت المطوسي سيديو بين ما زاد راسها تما كيس شو شمات مور السوغال توبيتي دا القهوة داساس دودينا هذا طاك فارينيس كاع من الساكي اوك شوف الخبر باللي الوكش كاع تمطوطه كاين طاك فاريناس فرحات يموت الناس مطوطه كي يموت الناس مطوطه كي طاك فاريناس يقعد ديك شمال الماك يقرب عتيون بعدا على تمطوطه كي كزران تبيستي فرحات فرحات انا تيوي قاعد يستكلف نسرق دي شاكي وكنا توثن وانا قلت ما قرات ودي هذا في الاسن هاس قالت موتو انك هي الحباس تما قلت لي ساعده 86 87 86 86 ساعده الحبس فوافي تساعده فدا دات فرحات ذا ولدينا هو ماجيك خدم اي محبس ماشي هذا فرحات كان الا نور الدين حموده وا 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 طاسي قلاني الوقت فلاوسن دي ساعده تما قرات الحبس اخنو انا درو كشي موتي وديك شي قوقا وساعده راس كواسي فرنسا وساعده راس كواسي فرنسا ولا شاس كواسي فرنسا ها الظن ال live يتسوي باش يحبس ال live هيا شي قوقاو يا اخي تراضى في قبايليت كيخشم في قبايليت كيخشم لي ركازن نعني ندير كازن شتو بدار دير كازن توضا فرنسا تو ندير كازن يكشف ويمزرع تما قلت لك شمال الحبس شتي شي مثل ورطة في الحبس ماشي دير كاز الزمر يتركز هكا كركازن ارنود شتي دا منافق ويمزرع دا منافق ما على فرحات ثين سيكس في الفرحة فاش سنيني زينيت كيني انت دير les drapeaux باش تشملو كابريس les drapeaux ما كاش كيني سولا خما كلام ذاك كسكس جابا ديري drapeau algérien داخل ذاك مولود هنا اش سيدو تي ما دي فاوكي ان كيني قليشي دي زوزو ان قليشي في كايت ان قليشي كي فلان تقس فلان تقس فلان تقس اش كات ما نقول قال يهضر ما كان فرحات اش بانت كات هاكي اللي كون دير قزن كاتم وقاد كاتم فرحات زعما سوا ديزون كونطر الماك وندير ونجعل الماك دانجا ماشي تيداوين حاشا تيداوين والله ما سويمتي بسط فغدا الله فغدا الدين باباك فغدا الدين اصلك والله ما سويمتي بسط تسنع الكاز دي خم لايفاك هكا دي خم لايف لاباجيس شوية تسود ميس اديري ادي هضره شي حوايج وهادي شكرا كنا شي حوايج كان دينا داكور سينا الشابو ما يتبع تزفالك ولا تخمد لا فيديو توارد دوز ماشي دوز بركاز دوارد لا فوينيك قموشيك ماشي قموش بركاز تخمد لا فيديو تذاكي تذكر راسك كمين ونا لا طياحه نالوك استخدم الطياحه لا الماك انا ماك طيح طيح طيحنا لا مدني كل نو خاطي طيحنا وني ساعة البوا طيحني وني ساعة البوا اثين عميروش اثين ياسمينة اثين يتمقلات اثين طاقفة علينا اثين علاوة باش اسندير كملنا التواسن بلوس نكاين دادا ثوان دادا ثوان جو سوي فير دو موا ما تتقرا كاين يزمرنا راه كون يزمرنا زمان عطا دلاكير كون كاع انت وين هي وين التليفون وزمرنا لا ثاني يلا ديال سوا تيدينير لأن ديال سوا تسعة كاين سعير بصح مازال ال procureur نسل قبل la famille نسل ال procureur سن اتيدينا direct ديال ساكون تيدينا محمد كوافور ولا خاص والد ولا خاص والد ال live اثني كتفنا كنون otage ماشي تطفي كون otage ماشي تطفي otage pour l'instant خاص قراك اديني ضديني هكا ثاني كتفنا كنون otage محمد مرموش زعما ثاني غافاك نا غاف باش كنا تخسي باش كنا كدا باش تخسي تمس تنشعل ساعة les problèmes ديهين ساعة les problèmes ديهين ساعة les problèmes ديهين يا ولا هكذا ودو غالق هيا كاين هذا وندو غالق ايا رقمت لا واش يتجام لا يتجام باين راك سمسماط كتشم لا بالسيا لا تفاسيا كي واش تحس غير ولا شندا الناس اسي تعدى صمدت اسي تعدى صمدت لاباط هي بري اش خدم إبا مودوار على ساكي وقالني تيقادني قدشني الماكس سود من الجزائر ناغوي قادني قدشني الماكس سود من الجزائر لا بنو تعطي لها ديك شوف أو مدة شهر أو مدة maximum شهر هكا أو مدة المخير كريمة تنصر والله عرفتي تسيليغ هاك تسيليغ هادو كان اش قاد هادو كان تسيليغ الله ما معاك تسيليغ تسيليغ اش قاعد لا ميطاسيون ما زمر لا الو الو اغيو نخليك يقرا بروك عاشور عاشور ولا بغات بروكي الو الو ويا زول كريم الزول في الله سلطيد راك تسلع bien 5 sur 5 كي c'est bloqué c'est معليش انا خليه يقرا نقرا bloqué عاشور عاشور ايه bloqué تاع عاشور bloqué غيولين خليه الزول يقرا bloqué عاشور عاشور يقرا bloqué منيك وكي عاشور فغي غتقلوغ juste un petit sujet. Ouais. L'Olympique Akbo بغيغ اسندينير chapeau, je leur tire chapeau. Et بغيغ اسندينير دارن et tous les Algériens, Kabyles bien sûr, ولا les Algériens, ولا que le MAK veut détruire tout ce qui touche la Kabylie. L'Olympique Akbo, des chutes وين فرحت ماني ادي هضر في الناس قايوق l'Olympique Akbo تهضر في الماك jamais de la vie اتفهم القبايل que فرحت ماني il veut détruire tout ce qui touche la Kabylie اما de le foot اما de la politique il veut déclencher une guerre. Il veut que la justice, il veut que الحكومة الجزائر يتحقر القبايل. Ça veut dire on n'a pas le droit d'exister. Voilà le but de Farhat. Il veut que la Kabylie se révolte. Mais pourquoi? Pour rien, ok. Son but, c'est ça. On va à notre sœur Yasmina. Et très beaucoup, je la soutiens, mais à condamner les maquistes qui راوين راك جبدن قال إيماني في قلماك ناخ وينا راك soutenir فرحات مهني de loin ou de près نا غادي يهضر فلاس نا غادي demain il suffit demain tu rentres au bled, voilà Yasmina, ils t'ont insulté, t'ont dénigré parce que ok, je suis solidaire avec toi, mais tu as fait une vidéo où tu nous as dit de pas insulter Farhat Mehni. Essayez, regarde les Farhat Mehni comment on t'insulte. Nous, et nous on te défend. Parce que tu resteras toujours une femme kabyle et notre chanteuse. كان سوى هذا القمع فرحات مثل القمع راه يجي ضربه كريكيتير. Bien sûr. كريكيتير كريكيتيس تبون تبون كي قال كريكيتي تبون président de la République كي قال كريكيتي فرحات c'est intouchable نعمك كريكيتي كريكيتي ونرقي راه. Après كيف غير غديني عاشور تفهمت كيف فرحت مهني ان كي داين ما تسواليغ يبكيني policier makiste Rachid Alili, il a fait un live, il a dénigré أوكويث les chanteurs, mais il n'a pas dénigré Sdiq Mouloud, وينا خاطي, il faut le préserver. واتسافوت, il s'est acharné sur des gens, ومن يقلن فيريس. تساغيولتني ليندا يقلن اباي écoutez القبايل, il suffit ما تصفت تمطوثيك تخلص الرقص باش هذا يرقم les chanteurs نا غادي يرقم القبايل. هذا ça veut dire qu'est-ce que نتي ادخل مع ال live تورا j'aurais goût à défendre quoi ذاين les makistes pour 50 euros يزمرك دير يماك باباك il va t'insulter pour 50 euros frère. هذا يخدم ال live يديرقم il a gagné 50 euros. Ouais. شو غير كان يدو حنا les chanteurs سرحني كلش كاين وهما ما كيسرحن وهما وغير كان les chanteurs. Parce que les chanteurs à Achour, ils ont une population. Quand tu critiques un chanteur, obligé ses fans, ils vont se révolter. Et nous, ils ont tapé soit soit. Ils vont Yasmina, Tikfarines, et Menguelet, et ces gens-là, c'est des piliers de la Kabylie, intouchables. Malika, Malika Domran, c'est des chanteuses intouchables. Et voilà, il suffit demain tu les critiques, ils ont des fans. قال يا عاشور depuis longtemps, depuis quand فرحات مصدر غادي يهضر في l'Olympique أقبو pour quelle raison؟ ايوا شو يهضر déjà انت كشمش من الحبس ناس ثقبوش لكن حتى تدناوي نفكاتي المروك ولا تدناوي الجزائر شريف ملال يوجد ادو justifier موقع ال président اولمبيك اقبو يا ريز la réponse directe يا ريز la réponse directe. Non mais oui, mais il est obligé عاشور انت تكدي في الغشير. mais شريف ملال ودو ديالها ايجات parce que شريف ملال يسعى الى شارك ديني غيف كافوس. مرموشي كاش بك شمال حبس هضرنا راه في الناس. راجي d'accord, attends, depuis quand فرحات مهني ايش ادي شكرنا ديال معتوب ها depuis quand معطوب قموشيس يقيم باكثر من 30 secondes تكمل يكمل الاسم المعطوب للناس ما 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 دام يسعى la réponse في الناس. Putain, mais c'est incroyable. هذه la vidéo توري طلسك ولا تضوي. إيه كي يزداد يبكي نخرطة le comique. Le comique يبكي يبكي نخرطة. أقوقع. أقوق comment il s'appelle وهمانة. Elle va te donner, il va te, elle va te donner quoi même avec France, surtout avec Farhat Mazda. Tu sais, tu vas gagner juste une affiche terroriste. دني تربحت. اش كيمو في مزران باش دوكا ناس يديموندي كرا الحوايج لو تتقرا غير اونلاين كوش يديموندي كرا الحوايج ناس نتي قبل باش كان 5 دقائق لي زينات. parce que لعب دي لوزن، لعب دي فوزن، لعب دي Il ose, bien sûr, il ose. هكا مولوديش va le faire monter de les zéniths. C'est ça son but. باش تفك 5 minutes كان. Tu sais, gagner l'argent, قربي لا تحب تقشيشني ميقلاك تمورتي في دي. Il fait rigoler, tu il soutient le MAC carrément. Il cède à France pour faire de l'argent, il يروح على MAC. Parce qu'avec des nerfs français, tu fais pas rigoler. Hein. Il y en a qui font mieux que toi. Hein. Mais bon. Mais qui a coûté 10 ça va? ولا ça va, ولا الحمد لله. Bien. Ça fait plaisir de dans les lives. Alors, دوك الغيرة. ذا الحبس كاك شيني دوغالا عن كين. كذا عاشور ولا ديني غيمون. كالي دوغالا ما حبس باش voilà قلت كتا خير نكاك ديني c'est terminé. Le combat il faut qu'à عاشور. J'ai plus rien à leur dire et les Algériens je veux dire اني دنيغ نختيت نكي moi je parle de moi-même. J'ai gagné des insultes. Pourquoi vous rentrez pas en Algérie? Parce que j'ai pas envie de rentrer, simplement, frère. Juste une question. أتنا répondre أكيد. خاف قار من القبائل الدولة تسوي القبائل الحبس. أنا عادش مع الجزائري وين الحبس. ما باش نستعمل نستير برابل بلبون أنا أما غناس الحبس. وقادر كابيبوت. هيا كولونيل كابيبوت هو اللي بوت ودينا لكوادي تاكل. Moi j'ai peur de Kabibot, je rentre pas au bled, وقادر كابيبوت. الدغول عاد انا وكادي ديتالي لك لهني لايف سوار غورك سوار غوري نغاوية سالين دكان دات لما كريم صافي trois jours كنت نخدم على ال live كاين bon نتسالي غير تا كي تعلم كسيدي عاد كان وكاد زريغ اش دينين زريغ شويه تسقسين زريغ كلش à l'avance زريغ اش يديني parce que يوم بوفريد زريغ اش يديني ما يديني الحاجة على ما déjà à l'avance اش يديني parce que ما تولي غير يهضر على ما غاش يدي يسقسي السقسي نسيبان ما دي يهضر على ما غاش الجهة فوق يدي يهضر يدي يهضر كيف يدي الجهة يدي يهضر على في الصناف هكا إذا راه كنوي أنا سامر les pages أنا سامر les comptes فقط يحبس يون live كيما الكومبانون نا كومبانون كيما سندير live وني هو استهممت وني هو تخمجمت وني هو دي تيك توك تو دوغ عمي ما تيك توك تو تكون عسران تروح ما تروح وخدم غير les lives ما دادولي ما داليغ عاشور اكتدينا في ال live هيك تاع دوك اللي عميروش يقوديت avec trois vidéos ني ولا ري ميركيت ذا كنت غير انت ان كان ديني غنك بدات يعني ماشي ما تيترجم ماشي دا سخسار ما ولا ري ميركيت لا يعني انت خدم les vidéos هكا كزريقتن كش زريطه الدولة زريطه اسمي روح تموت عاد la justice تحاسبيت ماشي عشرة الدولة وين كادر غير سي الدولة هضر كيكشي هضر غير عميروش اسمي غير عميروش تمرقط وين كان تلقى كلمة عليك الدولة قبل ما توالو la justice توالات وين يمكن انت تشفرونو كذا الرئيس كعميروش هضر عيد ساكن هضر عيد كيهضر كاع عميروش يهضر كويض y a aucun problème parce que زريقتنا شوف بلي c'est pas la peine نوان العبادة عاشور وتيد قرغرة اللايفي كنا غاتيد اللايفي لايك عميروش أثر كيموغ أثر c'est fini كديدوش أثر كيموغ mais j'ai le droit غادي يخدم une vidéo سيني تمرقت la vidéo هي pour moi c'est mon droit دايا الماء الماء mais زرا شو زرا غير تيخدم انا عدو نشتا كزرا على تيخدم انت زرا على تيخدم ما نعدو نشتا اي voilà كاين la réponse نينا ناس تمرقط c'est tout دايا ماشي دار بلاد ماشي دار خسارة ماشي دار زرا زرا انت زرا غير تيخدم لك زرا غير تيخدم تسمى c'est pas la peine خاطر كنت جو كنت حوس غير دينيا ثورة تسمى غاد justifier غير في la vidéo ني non justifier غير الدنيا غير justifier تاع عاشور الى يعمرو شي c'est qu'est-ce qu'il fait. voilà voilà كاين انا دينا ذكي انا دينا ذكي ما تنوضي فلاسه كي répondre bon واش ت répondre على في كلش mais لا انت حوايج كنت دينا privé كنت تقرا على ذكي mais سمي كي ماشي وين justifier كنت justifier غير سيدي كنت justifier غير ني غدا عدا ني غدا روحها مي ديال سوا سوا ديني تا شوية انت شوية كنت justifier تيلي هات شحال كي تحبسني في اللي اسكتنا même pas 6 mois مزوره حبسني الهضرة في الليل mais جا خدم باش العطران باش العطران باش تكون سيارة في الناس voilà parce que سي قرار ثاني يغالي ديكون دينا ماشي تغالي دوغالا ماشي ولاش الله غير بولش ندا ندا غير داري دايما تخمع بتيت live كي كان بواس كي كان mais ثورا دوغال غا تيك توك دوغال غا تسالي غا دوغال علي غير علي غير روح دا زري غا toute la nuit غير ما bon غدوة ياسمينة عاشور لا les attaques ياسمينة يعني non فرحت من شو كتقعد ça change quelque chose عندي mouche électronique زريت زريت وين الحي وتجيب داري سماول زاد وين الحي les mouches électroniques زاد وين يطفن وتجيب داري سماول bien sûr تزرق شحال ما طفن les mouches électroniques الماك يوث المطوف دي باري تاع l'association تزرد انت toute façon تبي طاك الناس الطفلة ناس حسنا دوحنا غورنا إني سنة اشتكو قبل غير كاين ذا جزائري قيمة ذا جزائري ذا قبايلي ذا جزائري الخدمة في قبايليس على ما موسى mais اشتكى يعجب راه سما لا غير نبدا طاك الناس الوقوب بين الهضرة ياكي فرحت الوستينا نوليك تفني mouche électronique ثاني قمنا كنت طاك الناس القهوة قيمان تيدت نغادا oui mais انت دينيغ تكفاريناس عاشور كزيك il a pas à se justifier يعني دينيغ تيموسا pour moi علمن العباد c'est un Algérien il chante dans les chaînes algériennes, c'est un Algérien kabyle. Pour moi, il n'a même pas à se justifier. Mais Yasmina Yethura, est-ce que ça va changer quelque chose à Achour? C'est juste qui a joué les Wajou. باش تعلم ما كويت les chanteurs اي وقت راه تكرم tous ensemble اي وقت راه ذكر تكفريناس ياسمينة je sais pas moi tous tous non mais تفهم ترى ils vont se réunir ils sont tous au bled frère عاشور ils sont tous au bled. ياسمينة ت répondre راك دينا شهور ت répondre راه en 2022 كان ملي الشعر كتمس la guerre les réseaux sociaux تفغطني وانا شغل تلقى من دا فرحات يخدمها في قبايليت تشينا تمستي تمورت ان تشينا تمستي فرنسا تلقى دا فرحات اساكي تلحقيتي تمستني تمورت هادشي شي طاح تقولي دنتشا باك ماشي لا chanteur هادشي شطوح تقولي دي تشاويت مانقلا تاع عميروش محمد علاوة طاك فاريناس انوا chanteur نظام انوا انوا ولاش وكي كان الا قد تشل طاك ونا شو كتسقواد اشو كتسقواد فرحات مهني يتسقواد ما تروحون les chanteurs كي تشارن les salles يتسقواد يتسقواد يوكل هذونا كل قبايليزن نتا ولا شي شاش دقيما يباينه تيتفرحات en plein live خدم ساسن كلش توالى ال live كنا توالى طارا أزر تسن تخدم وتوالى غيرها j'ai été sur TikTok j'ai trouvé une femme là بونوادور là elle s'appelle Malika Tamakist تغش الاسلام تهضر كان في الاسلام اي تهضر تهضر في ياسمينة أزر تخدم putain هذا les insultes, la honte, nana ولا حدا شو استخدم راه cette مالكايه يا chaque fois لا d'aller تيك توك و c'est عجيب la religion. Et qui je me pose une question, والله العظيم يعني est-ce que tu s'est déjà fait fouetter par un musulman, elle, hein? Il a dû lui faire mal. Putain. احقر عاشور مرة ذكر du matin au soir à clash les gens ou à critique la religion. Mais كيف فهم غير le but إنينوس c'est quoi? والله فهم غير هكا ترقم ياسمينة la honte la Kabylie. ياسمينة elle est algérienne, elle a pris son chemin وتبغى تكشم الحبس وتبغى تثبتو ثامورث إيه فرحات ماني c'est un كذاب دا كذاب دا كذاب, c'est un menteur تعلم دا كذاب, c'est tout, point barre. Est-ce que ça va être le tour نسديك مولود lui aussi il viendra le jour هذيك شما l'Algérie هذه يروح هذه غادي ربح الرئاسة وما اللي تغني ربح الرئاسة ولا عمي غنى شنو شنو والله هذاك ديغني مازوني محمد مازوني كي ديغني ارجوك راك كرا بوسري يجمع صورديان هذا يجمع صوردين bien 2024 2025 يجمع صوردين كي لقيت هذا مغار لقيت سبعة متعاق مع تبعين مع تيزمرين انت غادي راه سي صوردين القبايلي دي قلنا كنحكم ناس 20 ans de prison دي فرنسا اسقال صحة يا ربي صحة هذا اسقال حداد بوال ني شوية ما قالت يا حداد الباطل لابد تفق ما لابد تفيق ما القبايل دا شي يكثرون تراك la Kabylie, l'Algérie, ça l'arrange pas que تقرا الحبس mon frère, c'est pas l'intérêt que تقرا الحبس, elle va te nourrir, loger, هذا شو واش c'est pas la sécurité sociale, hein. Bon bref, son but, c'est pas تقرا الحبس, elle va te récupérer. Vive l'Algérie. إيوا كاين كويت les maquis tout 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 غاد كشمنا كويت ثمور واسقرن هذا هذا غنينا كويت الرئاسة il viendra le jour يشوفوا مسا القبايل غابلي ذاك ضعفنا الدواء la sécurité sociale كي غاسمك تضيد فلاس مثل هنا ريكيبيرين هنا ريكيبيرين باش تخدم باللي دي بانون ما لبوك روحا ما لبو دينا الحاجة ما روح تمر سمح الناس يوالد c'est faux اديوض دي قاري privé خدمة كل فلان خدمة كل فلان وستمن ترى وينا يبغى كون يزنز نادي يشارك فلون البطل فرحة مهني خاصها تشمل خاصو تكشم دارا تموت انت ديك شمات ديو زدي هذيك شو كشم كشم نارا اثر تشمات بلي كون كواك لا فوندو ذاك دياس حذرت مليح منون وسعينا الامان وخدمنا راه jamais دولة غتريكيبيري ديون un terroriste تخدميس وكي يكتب وكي c'est faux بصح السمحن اسكري دروين سد يوغال دي يعيش normal من تسام مدن داك سلي غاكي mais toujours غادي يقيم ارهاب كارهابي تائب. Et en plus, il est classé. Il a signé, il est classé. باش تفغني لي live ديال تيك توك تقارن كاينين تقارن كاينين صنع فلان تقارن كاينين ارواح كذا القانون بلا ما يوبكيون بلا ما توبكيوث زمرك ديوان الرشا تخدم زمرك يعني ترى ما تسدو 16 إن كان تهضر غير والله ترى ما تسد شعر تيمس إن كيكون ديني خراوني كتش من ثمورث يتقالود وثيقة الخدمة غير الدولة إن كايخ. Non mes amis, l'Algérie, c'est مليون شهداء وإذا كايك qui sont rentrés juste en Algérie, ils sont classés comme les Moudjahidines, mais Moudjahidines traîtres. C'est ça une carte de Moudjahidines, mais إحركين. Ils sont, leur nom, leur prénom, leur signature, il est dans un fichier national de l'Algérie. واحد. De deux, il est indicateur الدولة gratuit. Il rend ses comptes. Non, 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 non. نستخدم نستخدم. gratuit. اللي indicateur اوريلي يتحوس ديال ما افون عاشور لابد ودا يتفرجوا نفهمن اش بغا ديني. Il est un petit indicateur gratuit bénévole. هذا يروح ادي شك ما كاين bénévole parce que l'Algérie تشكش ميت c'est tout. Ne faites jamais confiance à ces gens-là. Bah, voilà, c'est encore mieux de soit qui veut rentrer tout seul, il seul. Il va y aller tout seul à l'ambassade à discuter. Il va y aller au consulat à discuter comment faire. Là, sinon, la تمن لا تخدع. الدولة ne récupère pas des gens pour faire, qui récupère pas des terroristes. Jamais. Jamais. Parce que فرحات مهندس هنا كان وقال نذكرك كنت récupérer من الدولة. باش اسجني c'est faux. Jamais تريكيبيرات كرا قال فرحات jamais تريكيبيرات الدولة. أما فرحات حاشا نعمة إذا قريت دولة قوجة دولة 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 صافي مو قال دولة. دولة ماشي ديال الحكومة، دولة ماشي ديال الوزير، دولة ماشي général، دولة ماشي ال chef de brigade، دولة ماشي ديال البوليس، دولة ماشي ديال رئيس الحكومة، دولة ماشي ديال رئيس الجمهورية. دولة دولة الجزائر مو أدراك أتريكيبيري ولي تلقى فرحات. non أتكشف أكيد بالك وغادي توالد les généraux دي تيك توك دي فيسبوك صنع général فلان صنع général فلان صنع فلان صنع فلان نكيني ونكيني توالد ما سقسا فلان ولا تفطو لا شيت invisible inconnu. Pourquoi les gens qui rentrent au bled ils font tous une vidéo? Pourquoi leur vidéo elle n'est pas publique? Ils font une vidéo, personne ne sait qu'est-ce qu'il a dit dans la vidéo. Ah oui, hein? Ah ouais, personne ne sait déjà دينا la vidéo ني 10 قز toi كان كي ثمرد la vidéo ني elle est archivée شغل terroriste ta vidéo دني تكني elle est l'ordinateur archivée ومن بعد كش ما ثمرد ومن بعد ما تقول تدع فرنسا c'est ta vidéo ني تخمتكني qui va te condamner à mort. توارد توارد دولة. Bien sûr ça. Qu'est-ce que tu sais qu'est-ce qu'on dit à jour? Une signature, tu peux forcer Yona à signer, à se copier de sa signature. Mais à te demander un téléphone ou à se filmer toi qui dis à c'est ou là forcé ou les chaclin du bureau à الزول السلام عليكم تحية الجزائر. Tu vois, frère, c'est enregistré. Et c'est cette vidéo-là, ما تقول تاع فرنسا, تقول تاع الماك, c'est cette vidéo-là qui va te condamner à 20 ans ou à perpète, frère. C'est qui noir. C'est qui la vidéo كوس زمير غير. C'est qui تقول على كي دورة. Parce que كنصفي غير تكنصفي غير زمير غير. نتفاوضاش. الحمد لله يا ربي خديمه la vidéo. هذيك تخدمت la vidéo عاشور non؟ والله والو عاشور يكشما يخدم la vidéo يتلنكي. لا عاد ما حاسبورت كنت تجدي فيها غير بلا حاسبورت وشتريو غير ويض كاينين نصح غير هذا la vidéo ما كيظنيت ما كيصنت المهم اي الدولة ما كاين jamais كل علاقة ديك الدولة ياك ما كيتكش متكشا تمورت كشي دماكيست دماكيست لا بويت لا رفقنا indépendantiste indépendantiste ماشي دماكيست voilà كشي indépendantiste indépendantiste algérien indépendantiste ام كابيبوت كابيبوت كولونيل كابيبوت indépendantiste algérianiste. Non parce que لا دماكيست كاين خاطئ كاين indépendantiste كنو عاقر ماشي يعني نوغل ماشي كتني نوغل كثر قد ديك فرحات ما كتغالى كتكريكيتيا خصها تكريكيتي الطبون يخدم تا كيتلها يخدم تا كيتخوص نكا كريكيتي فرحات تا كيتلها تا كيتخوص. اشوف هادشي دي président ينو تاكد سيدي نعم فرحات مهني ماشي ال président تاكد سيدي jamais لا président jamais استعرف رئيس اسا ازكى ازكى صوايض الى الممات. عاش ton président c'est تبون عمي تبون. bien sûr bien sûr. c'est passeport vert يتساوي على الاقل يتساوي 25 26 تموره. passeport فرحات تساوي 20 تموره. فرحات يتساوي 20 سنة الحبس ما بغيت تسالي. passeport فرحات يتساوي سنة في الولايات، يتساوي الحراش هالجي، يتساوي قريعه تبع تيبازا. الشيخ ماسو passeport ماكي عندي في passeport valable valable ما 15 تموره سيدي الجزائر كاين عطيت 26 على 27 تموره يا خويا كشيني في كان عطيت نسنة 3 تموره اشو خذو كان الماروكا كل اسرائيل هذيك يا نروح كان عطيت دوا داكودو اوا قلنا كثن يوثيث اثن اثن ال club اقبو يوث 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 فرحات شكروش بيي frère وزن غير ولا لا فيديو دي خم فرحات في قفو ولا mais بصح سلي غاس bien tout تنصا كاين même pas واحد سويه après ولا غتبارطاجي la vidéo ال président de l'Olympique قفو et tout même pas بالك 3 heures de temps 2 heures de temps يريبوندي ياسين بلي انا rien à voir شنو اللي تمسك انا rien à voir il faut que c'est direct des vrais des Algériens. علاش الناس avec ton chiffon est-ce que يا كان الناس نرفد ال drapeau امازيغ 1936 اقفو existait bien sûr 1936 existait l'Olympique اقفو ماشي ميثورا ياك وسان 5 juillet اسقى l'indépendance la Kabylie pouvoir assassin نات tout بعد ال président l'Olympique اقفو يهضر تيدير تا شغار وينا يجي راه تيشري في ملال اكسيوضن la JSK وسع ياوي كنت ريبوندي يفتينا بلا سيني فرحات مهني جرا دوري كارغورك la coupe نو حتى تناوي وتيدنو بيانا نخسر وكيد الماتش وانت ربح وهذا يخسر وكيد الماتش ماشي واحد كي la coupe المروك ايوا كنت تساوي حتى الجزائر ما تساويش الجزائر تبوتو لا JSK JSK حوايج les titres les joueurs تندي مثلا ستادي البنين oui mais c'est pour ça ماشي من توالي محمد مرموشي les lives ناس préfère تدفع على حساب محمد محمد مرموشي محمد مرموشي يعني هيدينا هكا دايرين محمد مرموشي شايف من ال vrai kabyle شايف من ال vrai kabyle اثبتوا بين الحبس انا ساهل هو اكشيني اتا يشكر وليد يشكر اتا وليد الحبس وليد يوثا غادي يخدم à l'aise اشو واش درت يعني مازال قرا مازال كاز فقط مازال كاز والله normalement عاشور يفسر سمح mais مرموش tranquille والله فهمك il faut تسامح il faut على المايك كي راك ديني ال combat والله العظيم لا يعني يجبد مانيس اسمع كيش قال اللي المثال زعما الدنيا على المايك كي je te donne mon avis عاشور كشتي قلان plus كشتي كاع من سخيري mais كاين يعني وديت فغرة jamais تعاود ديفون كان توقف كان الا واش قلنا الزفيرس اسقارن بالك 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 رميك ناك دوال هاد les photos ايه صمت معيتني سنان والله تخمت الله يا مسع نغد امسع نغد les photos نيك داع ريال كمي دا نكي الوا ايه مرموشي ويسعى les photos نيك كي داع ريال نخا شفت راه شحال يبردن ما درا حميد ما درا حميد كنت سارة تريكو سارة تريكو خدمة دي سرح هذا ريال دي سرح تحسين تشوفي bon إزمال ديالي على فوطو نوار يعني y a pas problème mais قد justifier سي تشوفي كان justifier سي تي دوبير بعد c'était l'hôtel قلت لا دي l'hôtel. اه oui الا قدر تقول لا دي l'hôtel. هذه تا تمطوطني عبالة صح صح الغلا. انت كنت تطفنا الفلوس تصور عريان، كنت تطفن في تصور عريان، كنت تطفن في تصور عريان. تخدمني تيلاوين، تخدمني تيلاوين امزرزور غير نفلي ابضن تدمي راح انت وين التليفون اكل نسوق انت راه وسنت لا بلجيكا. يا قسم الله بلجيكا ليل باري الحوغ كاينين الملالي امستردام، روح امستردام بيتا تسدم يول الكاغذ والسيغره كلشي كلشي تليفون كواغدي وقت تليفون. شغل كواغدي هنا تليفون اخ وشو كلشي ثوّد صور ياك ما يثوّد يثوّد صورو ما تبيضي يثوّد صورو تليفون ثلاثة تليفونات يثوّد وانا تقيم نسيب كلشي يروح على ذا ارنود. كان اكيد اكيد ومازال تديني اونلاين قراتي ولا عرفتي تمورت يوم بمزال كان هو يعطي تمورت لك حوايج بعملت تخدم على فيريتي صحرايبي بطاف ازكي بارطاجيتي ثاني نيميرو زعما كون كوا يروح تمو ثاني كذا ثاني كذا ثاني كذا يسولي يون يخدم الكود نغا شوية كان يفغاس زعما كون كوا ثاندي تموت معليش جات ناس سيولا امريك الله في راكي خاطر زعما ولا تقرا بالك ندير لك غلط بالك اون سي جامي صح نغالا ناس غير ديك طاف هذا فوق طاف طاف خمس كابتور ديكرون شكاع ناس اسمع الكونتاكينو ما كومونتار ديس نخمد حاجة هنا هو اسكي كان يعرف شيتي ناس كس يكس ناس يفاق انا غيكس تسكو تلعب ميسي كنو هذا يعني فوكا اكدني عاشور انكي مي قلدني هذا سي بون اذحب سور لي لايف بوركوا سا سيغ ا ريان داير لا نويا شو سقران لا نويا شو سقران خلاص تقولي tu peux envoyer au Maroc et l'Israël. حميد ديك قاصبته غادي يصير الماروك على اسرائيل تولي غير ناس حميد معلم. Moi je suis bloqué, je vois pas les commentaires ديك لا حميد معلم تولي غير شرا. يا كنت لا وسن ما ديالي زهري غير يعرقي كلش. والله ديني je vois rien, je suis tout est bloqué. بركة تسيلا mais لا يوجد ما لا يوجد هي تسيلا أتي دارنو أرجو كان هنش كاع أصلا فيتاسيون بابا بان لي بيهم كاع ما بغانا دوغان خاصها دوغان كاين توجور قاه نصرف زوني طفنا كنا لأن غا كلشي طفل كلاش ما يدعي دور ما بود ديفون ولاش يتقلق يتقلق ما بود ديفون. En tout cas, زولا كنت في الأول كي تولي غير les commentaires je suis bloqué là en tout cas خاطر زولا كنت في الأول توليش كاع فيتاسيون حميد ولاش وعاد يكسبت يا سيدي. C'est pour ça que combat il a déjà combattu عاشور l'un il y a Gazen Turin qui répondent كثرة صحابو أقبو يعجبي الحال. C'est comme ça frère, il faut que les gens il faut العبادة ريبوندين ماشي تخدم ما كان يخدم الشريف ملال يفكافوش وزري غير مادام كيسنا ماشي داما كيسن mais en tout cas يفكافوش اسايا القبايل il faut pas هذا يهضر في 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 سميك ايا قبايلي هذا يهضر في سميك فرحات مهني كاع كي حميد وسقر en plus دقر كيرا خاطي ادي هضر فيه منو une fois ت revendiquer non tu parles pas mon nom c'est la vidéo نيو صحابو قبو داز des franchement je l'ai pas partagé parce que j'ai vu لان خليتي partager. Alors, c'est juste pour le SD. C'est partagé, oui, la vidéo Nata, c'est partagé. شحال les pages. On l'a envoyé sur WhatsApp, carrément sur WhatsApp, Forgeort. Je l'ai envoyé à des amis à moi. Mais comme la parce que déjà déjà باش السيد نعاود ولاش اين لا قال منين يستدي فرحات ني ماني بلوس. إنك حميد لا ça revient le commentaire. إنك حميد j'ai rien reçu. Oui voilà oui. هذا أزول يسلموفيتش أزول. لا مازال راك عندك لك عاشور tu cliques sur son profil ديالي. clique معاك هنا عاود عشكع راس. Eh ben, je suis sur le Facebook. قال لي sur le Facebook تشكع حميد. ناش كاع في l'invitation. Eh ben هذا واش خدمنا كون les réseaux sociaux. كاين bon على تيك توك يزهب لو كنت على تيك توك كان زري غدير عند زري غدير هادو غادي تسالي mais bon ديال كموا واو الا وين الا وين تخمضين الهان الا وين تخمضين نديري تلقى راه كان sur TikTok j'ai fait un profil à Achour هذا خدموا une équipe sur TikTok, une équipe de choc. هذا على واحد أربعة ولا خمسة administrateurs qui gèrent la page avec moi sur TikTok واد commencer ومن بعد vraiment des lives sur TikTok. Juste ouvrir un nouveau TikTok parce que ils ont signalé tous mes TikTok. حميد أرجوك accepter حميد اش كاين l'invitation ajouter. اي هذا ajouter عندك كده حميد. ajouter حميد بالك ديالي نقصر شويه. normalement سينا جوت كده حميد باقي la connexion تاع راه سير مازال كي برا. محمد مزيان bonsoir نزل عاشور ستريت ستريت من بعد هذا عاود غدا لي ستريت. OK سين ذاك حميد voilà. هذا شغلك هذا شغلك. ولاش يا حميد échec de la connexion حميد زرع غركا juste je suis à la maison زرع شو غركا مالا échec de connexion دي خدام. échec de connexion حميد زرار شغار الشغار الحيف ينغير والريف جو كان داكيش قاعد l'invitation non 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 accepter عنديش كاع l'invitation ثلاثة. bon بالك شو ذكي قاعد كان l'invitation حميد بالك j'envoie invitation هو échec de connexion عاود كان invitation حميد افر عاود l'invitation حميد voilà ajouter l'invitation مزال شو راك بصح تسرع كان حميد حبس على ال live je suis à la maison شي قاعد voilà واش قاعد l'invitation mais عشان accepter كان هكا تخدم هكا هذا هذا accepter اثين voilà اثين كنزال باش بس الماسنجر ولا مايك الماسنجر ولا مايك parce que التليفون كان عيد تصور ذاك ندخل مع ال live OK لما تاعي الرزي انا استحفظ عيس وين النظام كذا سول صح حيت الغزال صافي لوطو ما بردش يا الغزال روح برك روح برك الغزال راجوك نو ولاش ولا شي حميد ولاش زهر شوف بصح عندنا ساعة داك الشيطوح الوقت صافا نهضر في داك الشيطوح نعاود داز ديك ديك داز ديك ديك mais مازال انا دفاع انا دفاع الدفاع ولا دفاع تاعك ما change le compte peut-être بالك ما change le compte لا وخي معاكم ندخل مع قهوة نعدي مع كوكو وندخل مع tisane أتقي أتقي مع تراجو accepter l'invitation مثلا accepter لا كاين مسخ معاك انا ديالي حميد مع المسخ معاك ودي سيريال الزولا كنت في الاول فريد هو يزكي لي بلوكي ترى بيان توالي كلش ازكي توالي غير كرا والله ماشي هو الى دوي سينيالي الوغ داش السوجي عاشور هذا عاود سي كوا السوجي هاد الخدمة بوخ نتاعك وبوخ نتاعك وبعد فوا فو فروشني قونين وبعد شوية سكفوي مزران وبعد شوية وبعد دوك شوية شوية ديك وبعد يعني في ياسمين عبك من ياسمين رك من طاكفاري الناس رك من عميروش رك من محمد علاوه سكرابون يخدمن اكالا اترك من مي قالت مثل غاس كاين الحبس هني كاين الحبس يونس خدمة publicité وكان يخدم كالا يعني وكي ماشي ذات مثلا سكلان الحبس نغ ويعمد ويتسكا نغ حتى Et pourquoi ils se révoltent pas القبايلي راسينيني واش غتخدم l'équipe de foot تجمع 40 000 euros تلعب من دابا vous avez oublié les détenus. Ah ouais, il y a un gros problème. Le MAC le MAC le MAC le MAC c'est ادريم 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 القبايل ادريم وين الماك لابد ياسمينة ياسمينة عزيزة ما ثيلي دايق الباري استعدل drapeau du MAK زاد فرحات نعم تخدمنا la marche la femme kabyle تداوينا للزداد زينة لها اسما تغني يحيى ولاد بلاد دي تيزي وزو سيني كميني تا فوندو تا كدياس انا باطل كنت خلصوا ما جا درياتها ترى نسمع طوبة مزيونة كني معتوب مزيونة كي معتوب فرحتي سيدي سكرن مزيونة كني معتوب كي يغالس ذينات بار معطوب معطوب وشد تاع فرحات لو كان دوانك قناوة هناك حدوش هناك هو هناك ديجا لافير معطوبك فرحات ديجا مسامح الكازي نيك سرسي ناس سرسي مالك تقيم الله إلا وردي تصط عندنا شونسون نس اون 97 ناس سكسي كنافلو دي دارني كي يخفيك تسرد في فلاس نا تزيد تنضرب كيك الشمال بغين تمرارت لا ديرنيير كان سيت نسيك خدمو 98 نديسينا سرسي مانيك تقيمض إذا وردي تصط باسكو حتى الأساس دايما عارف عم عطو بالناس ونسوي غير هنا ساعة كالي فيكتيم لي تيروريست اللي فيك ضحية جو ريبيتي باسكو حرام الناس اللي من كاين مدعي اللي فيكتيم الفرافن les années 90. Bon, autant qu'observateur à Achour, j'observe beaucoup. أني فاهمه فرحات ماني وستشارة ni à droite ni à gauche. Alors qu'est-ce qu'il fait maintenant? هذه روح دي toucher les symboles de la Kabylie كم l'équipe ني وقفوا يروح يسوسخيت اسيني نو يعرض تيسوسخ كل فيها الكاز نقولي ايه يعرض تيشكشم دي لا ميرد سمح لي انا يعرض تيشكشم دي لا ميرد داك نكشكش من جياسكا دي لا ميرد يعرض إناك حميد إناك il cherche à pousser les maquistes cachés d'Aqbo pour répondre à ce monsieur qui ait fait la vidéo, comme ça l'État va arrêter ses militants. Farhat attend juste un soulèvement. أكديني غا أزول الكابو أكديني غا حميد معلم كاع صحاب وقبو فق ناس الماكيف فق ناس لابد وينان اسمه مالك بن حموش نسى الزغو سي لوي كا كومونسي وزير الدفاع وزير الدفاع فرحات لا ministre la justice فرحات مهني. C'est lui qui a commencé, il a parlé de Aqbo dans TikTok il y a 2 semaines. Il a commencé à هضر في ايكوني وداكني اسنيهن les dirigeants ني وقفوا سيدي هكا هكا. Ça a commencé الهضره ça fait il y a 15 jours sur TikTok. البركه سيني فرحات مصدر إثورا سحب وقبوا les mêmes les makistes cachés قلانك وقبوا علمن le MAK ديسوردين اللي كذب ولا l'indépendance فرحات et son équipe احوجن اذريم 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 ذايا يبان سيدي فرحات بلي صحاب وقفوا قال l'indépendance ستادي 5 juillet الوسيد بن حموش ماشي لا ال président اللي داس وكي كدينا انا كيصغر ضيك bien sûr parce que هذا سيس ملي ديريجو بقبو ما كان تهضر سيس ملي ديريجو لا جياسكا سناغسن يون يون mais ديال عمر من لا يون ديال عمر من لا يون ديال عمر سوا القهوه وديون والصغار القهوه ديال parce que تعني راه مساتيز ما حاشا واحد شي حنا شي فلاس يعفو ربي وين d'accord à part ما شي حنا شي ولا ما صنع يون ولا ما ملا يون à part ما شي حنا شي السناغ يعني كسناغ bien à part سوزو الله ما صنع يون قواوي ذا بعث سوا سلام يتوري انا قواوي تيكون خدمة caméra cachée تيكون زعفة معليش تيكون خدمة caméra cachée تيكون زعفة normal mais سنع كان سوا بس نعمل كما دغران عندها كزرة شحال هي كزري غير لا mais عاشور il faut تفهم القبايلية يعني كسعان شوية فهمن Attends, depuis du jour au lendemain, ça fait jamais de la vie. On a entendu le MAK يهضر في l'équipe وقبو essaye زران comme quoi elle est évaluée, cette équipe-là. زران الداويماني c'est un bon club. يروح يهضر في. Mais heureusement, le président, il t'a répondu, parce que le président, si tu n'auras pas répondu, c'était obligé يعني de répondre parce que قرطس comme quoi nous نرفدن ان يقبيلي, mais c'est grave, c'est grave. Non, خمن داك شويه fabriqué شويه la vidéo بلي comme quoi رفدن drapeau الماكي 5 juillet. مزيش انا زمان يروح parce que وين واش انت وانت موزع كوكو يا زيد راسي دي كان كيسنا كان عثمان علي واتي نيك منين يجي منين يجي راح يديهم. C'est Malik Ben Hamouch qui a chargé de cette mission. Il fait tout un travail sur TikTok. Ça fait 15 يوم. Il y a 15 jours à Achour sur TikTok. Il commençait يهضر يهضر في الناس في l'équipe يوقفون كيف غير الناس شو تحسيت غير سكن باش تربيب والله. هو ليون ذكي ليون ذكي هذا مدوكلي وين ساكت لكم بقفوز ماذا ما كيست ذا مدوكليو يقيم كذا كي العثمين كذا كي ناس شو توكلينك اقفوسا كتلعب تسمع تولي شكري فرحات يا دي تولي نرجو كان كوري. والسنار نكون صحاب بكيت نقرا قهو يولي واس. Tu dis Hamid King, هناك des militants qui venaient en France. Des militants qui voulaient venir en France, c'est l'équipe de Farhat qui les a fait rêver pour les maintenir. نهضرت فلاس déjà ذاك حميد ابو نهضرت فلاس هكذا هضرنا فات تنسنا اللي كاين حبسنا ندرك قلنا فرنسا بعد تشكرني فرنسا فيديوتي وهذا يروح هاك وين مزران وهذا قوقا وهذا عم وين مزران باش دوتن قوقا يفن عاد قوقا يفن من بي من مين نعلم بلي ديرين ساكا تدينا كان تدينا عوض ما ربي زرب بلي من مين نعلم ما ديرين لي كونداني موريس مورس اسميك خما ميروش لا شونسوني فيها قجوني سكلاف عندك خما كنت مرارت تورا الكليبني اي تشوا bien sûr ياك باندرا جورا ديال ادي الناس دي تاكي انا تاكي وتخدم راه parce que ذا غوري كوخا ميك تواخذ الكليبنا غوري كوخا ميك تواخذ من شطوحني ناس دي ناس سيفو اشتكا سيفو دينا وين كنا نكدي سواس اصنحضر لك donc مازال فرحات حنا كاس نحضر en 2021 2020 عام 2021 نخدي سوا نحضر ادري les condamnés à mort نك نكمل فرحتك ادري les condamnés à mort سمس كانت ساكن فرغ رصاص كاع بوضي كاس نخدم هكا نخدم هكا لي ميناس نكون privé اللي كدير سوا ادري les condamnés à mort اسمي حكمن داين حكمن وحكم شكون دنيا مور تيمس شو تشمسي كي داك واتني رحم ربي اشو الخروطاني كرنا كل مك كيقر الدولة الدولة حرق ناس توفى ديوناس حرق العسكري ايوا كيش دوك زبط حرق شي les agents sécurité تاع سنفلك العسكر حرق العسكر رغان قدران معليش تسرغ الشعب هو ريكال العسكر جماعة سرغاط دينا ماشي القبائل قرقان mais القبائل bon ادنيني تمطوز الزمارة تروالة قشيش مشطوع الزمارة ديال الزل تمطوز الزمارة تزل ويهلك الجماعة ديال الزل اديرغ معليش إلى عسكر عسكر يعني شو سنغير شو العسكر نعمك كاقي مغاكا كاقي مغاكا تضرب الحاجة تاخذ ولا شي كاقي مغاكا من كيف في مغارة نشوز عاشور دا شوف في مغارة أما كان القبائل. Pourquoi l'État algérien ne nous laisse pas se manifester en Kabylie? ماشي هو كابيلي كاني en Algérie ياك parce que يغار. أراجل سامحي لابد أن نهضر نسفهم. ما يدينيت l'Algérie تسحب تندوف تمنار يعلم كي انت تستعرفون même pas si quand je te dis le message نينو عاشور لنس des communes ماشي y a aucun makiste داخل les communes. l'État algérien doit les laisser doit les laisser des فريون اللي عيط comme quoi او تدير ثانيش elle est pas makiste il faut que لا اللي ما كمل ولاش لا mais حاجة قليله mais وريد تدرس ثقبيلي تدرس تموت القبايل تدرس la Kabylie تدرس تمجطوح كان خاص ولاش la commune ولاش la police ولاش la gendarmerie تفضل les drapeaux parce que ساعة كي مقبرني شهداء ولاش تدرس نتارا les drapeaux algériens عند ال drapeau الفرحات ماني ديال la Kabylie انداث ماشي ماشي كاع ضيون مسكين ادي قاس ناروج هادشي وتا ما يطزطز هكا دي عندي تا ساندويتش نفلي طوملات هادي عدد يروح عاونات السنين كاع ناس 300 اورو تفد 7 مليون يجيب بيس هادي هذا ديولي drapeau كوتا دار تاش يخدم كوتا دار تاش يخدم اكاين تو داير القبايل كون تخدم drapeau الماك بومزاني تيخدم لان لا طري تدار في الشمال مي با تدار حنا خاطر سوسن صنع تصوير الخمه جرده صنع تصوير الخمه جرده ما غاتشتكي في الناس اش خدمنا على روطرين تدار صباحنا في 4 صباح عندنا كل خدام من تصل كل شوز غادي تفا banderole vive la Kabylie libre indépendante ايش اش كتكسر la vidéo كيكسر اشور vive la Kabylie libre indépendante اخ les banderoles على rentrée تدار من غاشا كنت تصل مساكين كاين صباح عندك مازال كتخدم على journée خدمت كيخدمك مجيد عقال نا la journée سولا بخام هناك عملوش هناك l'ambassade ديال خميس خدمي تاكل ما بيك الحبس كان تزرد شو خدمة تلقى ان شاء الله ديفا سنتمنى الحبس ان شاء الله ديفا ان شاء الله يتسوى لا في قاديس اوالو فلو تسوينا دون مجيد عقاد مسكين والله حلنت قيم tranquille قيم tranquille غير déjà انت نسيت ناكو يزمير نارا ابري اسمي كزرا كاين هاك دو زمان انا اون لايف وسد نسمي لو كنت زمير ونكزيت زرات مسكين لا غالب بيتو اذا انت خدمنا سكين يعني مجيد عقاد في الخير نهضر عيد سكيني هضر عيد سودي امك اسمي تخدم تودري تجمع تودري من تفنو تودري تشواليك ستة اسما ترقم الدعميروش تسواليك 200 مدن دغا تخلع الناس وكاع كاكاوين ساسيف اكاوين ساسيف دغا وساني كان مسكين دغا باش مولود جاب الله عروان ديك الساعة حلل مياكا غير نتوكلين ما زرني ودا مغبوط حلي نتقيم tranquille حاج دغرو بيك حاج تخدم شغلك après تبغى اسمي صرا تساوي لي حيت التكاسكيط algérienne tricot l'équipe nationale يا رجاو تبينا راه بينا كل غاشي نتسو تبينا راه او اش ولي ديالي انا كان كنت تسوينا راه ناس مونا malade mental مسكين ناس يسعى la carte malade mental ناس تسوينا طار وجه الكلب طار وجه الكلب يغضي يرحم تقيتو في خاصك نرقميت وغدي يدي جيرة في كيس باكو كاراجي كندقس في كيس هذاك ذاك لوشار هذاك كذا اش خيرك الحياة خيرك خدمة كل مي يزمر غير ديني غير هضورك باسكو ايغار اثيق وليس امك سي 2020 اما 2024 كنين زرا مخليخ اقلا كي كي كيدك كي زرا مخليخ اما 2024 زرا مخليخ الشهر هي كي زرا مخليخ يا لو كان ماشي المحارزقين عايش مساكن والزردره المحارزقين محاكلي محاكلي ماشي محاكلي والزردره محاكلي ياكل كابو باكو الزردره لا جا نفاس نفاس اللي حب يهضر يهضر ينادي شي هو كتعيش دونيتي وكتي تبعي تزفير الزردره دار لي غاشو خدمة غاشو خدم غير ما كيميش لك هذا كتبقى معاك كتفرع عشرة تاع ساكن كاع 10 10 يسكن شغل سيني يسد غير كتسيدي فلو ديك الدقيقة رابيده يروح سيدي سنغالا مي شتني كل شتني كد ذاني خص اصني كل يهضر ربي وقد يخضع وقد يخضع مساكين تاع شنو اللي عليك كل سنة كل يهضر ربي كل يهضر ربي كل يهضر ربي خضك ناس علاوه ما ذيك يتشافوا مزران خضوك وين كيخضع قال كي تصق من وسان رويت كان ذا مسروات كيبغي وين كيخضع ناس كي مثلا روية مسروات لحظة راك كنت لو كان ما قالت لك غير مسروال 78 ساكا تجبدان موفي مزران موفي مزران تيغنان نورمال تسكيس عادي لا حدد بواد ناس ويت ما قالت يحددن البطل يحددن البطل صورهم قالت ما تنون كن وات بريبارم اردو ثم سلق صح ايوا كنا تفن بدا شوكن اردو ثم ورث ديما كل ديما كا امينات نتفوناست وليدي غاردا وليدي غاردا إبا إبا ما تسيد ما تسيد وي مزران ما تسيد قرر من يعني شمال الموت إبا وتتسلق صح ما تعاد جمع دي صور دين القبيل برتو عاد مثلا مقرا ولا حا خمعتي زمرين خمعتي نقولين تما قلت مقارتي زيك انيك او درارة نروح اسمر يضاق نروح ديني ساعة لنا غير شنو نروح تما قلت تقول مدي كاري تاع شي تدارت يتصدى فرنسا دي مي تدارت هذا يروح عندي سياحة كندا دي ولا مي تدارت ديك تكدير يروح بلجيك ودي ولا مي تدارت اون بروميير اون بروميير اون دوايت ما قلت بلجيك يعني غادي يخدم le 2 نوفمبر باذن الله وراز على كل حال comme ça mais اون تيداور مازال ماشي ديال فيسبوك تولي غير فيسبوك سي غير تواليت أدبك يا مكان بنادم واكي ماشي تأدب أو أزكى نعسل زكا زكا نعسل زكا sortir un peu de شوية ça me fait plaisir. اوكي اخذ ما شي دير لايف كاين تسوالي كي داينا عاشور عيا يموس عياني هاو والله هكا سيكوا سيكوا لا كاد يحوس بعد ما اللايف كان قصر مرة يقصر هو مرة يقصر هو مرة يقصر هو اي غار غورا كاين دوالين وكاد بلوكين ما دري غوري دوالين وكاد كي بلوكي Voilà, j'ai plus rien à leur prouver à ces macaques qui ça. J'ai plus rien à prouver des choses. On va dénoncer le président de Qbo, il a fait une vidéo, il a remis sur place. Non, mais il a remis sur place Farhat Mani et يدخل العالي يعجبيه الحال. هذوك كنا كنت العبادة كمتها répondait et Farhat et Mazda à chaque fois qu'il parle d'eux. Simplement, frère. Allez, on va aller à Achour. ومن بعد تنمر عندنا قصرت شوية أيضا جالسة القلالي كاع هذا ودي نتراجع سنين عاقلين توجور وجداون بالك السني مع طقنس هو يقول تاني كذا تاني كذا الله ما ساعون الوقت مي دايم ترجعكم دايم ترجعكم الشوق عندنا ايضا غاز تلقى العالي رمضان كيقارني فاف لنا هيا بونص عندنا وغالا السنة مما ممكن كوبا لايف سورة تسوق عرقني مي دوارا غوروني وني الدوغرا كون سروت هذا ذا سروت من الوقف عند الوقف الوقف دكا ما واش نتشون تشويا ثاني فنارة ثاني واقيلا كذا ثاني واقيلا كذا جاي جاي وغلاد وغلاد جامي أردو نفروخ وقاد قد داين لكن الله غفور رحيم يسهل ربي ما دوكا نتي تلعب لكن كذا وكذا وكذا بدي كونكوا كذا دوار باذن الله وتعالى باذن الله وتعالى فوالا عندنا نظام غاز سير قالي.